أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وعلى آله وصحبه أجمعين. ئاۋۋال رەببىمىزگە ھەمدۇ سانا ئېيتىمىز. ئاندىن پەيغەمبىرىمىزگە دۇرۇت سالام يوللىغاندىن كېيىن، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھ ۋە بەرىكاتۇھ. بىزنىڭ بۈگۈن سۆزلەيدىغىنىمىز ئەمەلىيەتتە ھەممىمىز بىلىدىغان، بەلكىم كۆپ ئاڭلىغان ياكى ئوقۇغان بىر ھەدىس. ئەمما بۇ ھەدىسنى بىز ناھايىتى كۆپ ئوقۇغان بولساقمۇ، ئەمما ئاشۇ تەربىيە نۇقتىسىدىن بىزگە قانداق دەرس چىقارغىلى بولىدۇ؟ بىزنىڭ تەربىيە ئەمەلىيىتىمىزگە قانداق ھېكمەتلەرنى سۈزۈپ ئالالايمىز؟ بىز مۇشۇ ھەدىس ھەققىدە توختىلىمىز. ئەبۇ ئۇمامە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، بىر ياش يىگىت پەيغەمبىرىمىزنىڭ يېنىغا كېلىپ شۇنداق سورىدى: ئى رەسۇلۇللاھ، يەنى ئاللاھنىڭ ئەلچىسى، سەن ماڭا زىنا قىلىشقا رۇخسەت قىلغان بولساڭ، دېدى. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئولتۇرغان كىشىلەرنىڭ ھەممىسى ناھايىتى ھەيرانلىقتىن ۋاي ۋاي دەپ توۋلىشىپ، ئۇ ئادەمنى ئەيىبلەپ كەتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا يېقىنغا كەل، يەنى مېنىڭ يېقىنىمغا كەل دېدى. شۇنىڭ بىلەن ئۇ يىگىت پەيغەمبىرىمىزنىڭ يېنىغا بېرىپ ئولتۇردى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز بىلەن ئۇ يىگىتنىڭ ئوتتۇرىسىدا تۆۋەندىكىدەك بىر دىيالوگ ئۆتتى. رەسۇلۇللاھ ئۇ يىگىتكە دېدى: سەن بۇ ئىشنى ئاناڭ ئۈچۈن ياخشى كۆرەمسەن؟ دەپ سورىدى. يىگىت: ياق، ئاللا بىلەن قەسەمكى، ئاللا مېنى ساڭا پىدا قىلسۇن. ئىنسانلار قانداقمۇ بۇ ئىشنى ئانىلىرى ئۈچۈن ياخشى كۆرسۇن؟ ھېچكىم بۇنى ياخشى كۆرمەيدۇ، دېدى. ئۇنداقتا سەن بۇ ئىشنى قىزىڭ ئۈچۈن ياخشى كۆرەمسەن؟ دېدى. ياق، ئاللا بىلەن قەسەمكى، ئى ئاللانىڭ ئەلچىسى، ئاللا مېنى ساڭا پىدا قىلسۇن، يەنى جېنىم ساڭا پىدا بولسۇن، بىر ئىنسانلا بۇ ئىشنى قىزى ئۈچۈنمۇ ياخشى كۆرمەيدۇ، دېدى. ئۇنداقتا قىز بىر تۇغقانلىرىڭ ئۈچۈن، يەنى ئاچاڭ ۋە سىڭلىڭ ئۈچۈن ياخشى كۆرەمسەن؟ دەپ سورىدى. ياق، يا رەسۇلۇللاھ، ئاللا مېنى ساڭا پىدا قىلسۇن، ھېچكىم بۇنى ھەمشىرىلىرى ئۈچۈن ياخشى كۆرمەيدۇ، دېدى. ئۇنداقتا، يەنى ھامماڭ ئۈچۈن ياخشى كۆرەمسەن؟ دېدى. يەنە ئۇ يىگىت يەنە ئوخشاش جاۋاب بەردى. يەنى ئاللا مېنى ساڭا پىدا قىلسۇنكى، ئاللا بىلەن قەسەمكى، ئىنسانلار بۇنىمۇ ئۆزىنىڭ ھاممىلىرى ئۈچۈن ياخشى كۆرمەيدۇ، دېدى. ئۇنداقتا ئاناڭنىڭ ھەمشىرىلىرى ئۈچۈن ياخشى كۆرەمسەن؟ دېدى. ياق، يا رەسۇلۇللاھ، ئاللا بىلەن قەسەمكى، ئاللا مېنى ساڭا پىدا قىلسۇن. ھېچبىر ئىنسان بۇنى ئۆزىنىڭ ئانىسىنىڭ بىر تۇغقانلىرى ئۈچۈن ياخشى كۆرمەيدۇ، دېدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يىگىتكە قولىنى قويۇپ تۇرۇپ دېدىكى، ئى ئاللا، ئۇنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلغىن، قەلبىنى پاكلىغىن ۋە ئەۋرىتىنى ساقلىغىن، دەپ دۇئا قىلدى. شۇنىڭدىن كېيىن بۇ يىگىت ھېچقانداق بىر يامان نەرسىگە قايرىلىپ قاراپ باقمىدى. يەنى ھەدىسنىڭ ئومۇمىي تېكىستى مۇشۇ. بۇ ناھايىتى ئاددىي بىر دىيالوگ، ھەممىمىز بۇرۇنمۇ ئاڭلىغان. ئەمما بىز بۇ يەردە پەيغەمبىرىمىزنىڭ خۇددى بارلىق ئىشلاردا بولغىنىگە ئوخشاش، نورمال بىر ئىنسان قىلالمايدىغان پەۋقۇلئاددە بىر سوغۇققانلىقنى، ئېغىر بېسىقلىقنى ۋە چوڭقۇر بىر ھېكمەتنى ھېس قىلىمىز. ئەمدى بىز پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىدىن، ئەگەر ئۇنىڭ جەڭگاھتىكى ئىپادىلىرىگە قارىساق، تەڭداشسىز بىر قوماندان ئىكەنلىكىنى، بالىلارغا قىلغان مۇئامىلىسىگە قارىساق، ئۇنىڭ بىر تەربىيىچى ئىكەنلىكىنى، يەنى ھاياتنىڭ پۈتۈن ساھەلىرىدىكى ئىش-ھەرىكەتلىرىدىن شۇ ساھەلەردىكى ئەڭ بۈيۈك ئۈلگە ئىكەنلىكىنى كۆرەلەيمىز. ئۇنداقتا بىز بۇ دىيالوگ ئارقىلىق نېمىلەرگە ئېرىشەلىشىمىز مۇمكىن؟ مېنىڭچە، ئەڭ بىرىنچى پەيغەمبىرىمىزدىن ئېرىشەلەيدىغان، مېنىڭچە، بىرىنچى دەرسىمىز، ھەر قانداق بىر يامان مەسىلىگە نىسبەتەن ناھايىتى مۇلايىملىق بىلەن مۇئامىلە قىلىش. ئەمدى بىز يۇقىرىدا بۇ يىگىتنىڭ تەلىپىنىڭ نېمە ئىكەنلىكىنى كۆردۇق. بۇ ھېلىقى بىر يىگىت كېلىپ پەيغەمبىرىمىزدىن ئۇ قەدەر قاپا يۈرەكلىك بىلەن ياكى باشقىچىراق دېسەك ئەمدى، يەنە كېلىپ يالغۇز يەردىمۇ ئەمەس، نۇرغۇن ئادەمنىڭ ئالدىدا، نۇرغۇن ئادەمنىڭ ئالدىدا رۇخسەت ئالغان ئۇ ئىشى ئەمەلىيەتتە ئىسلامدىكى ئەڭ ئېغىر جىنايەت، ئەڭ ئېغىر گۇناھلارنىڭ بىرسى. يەنى رۇخسەت ئىستىگەن بىر ئىش. يەنى چالما-كېسەك قىلىنىدىغان، ھەتتا دوزاخقا كىرىپ كېتىشىگە سەۋەب بولۇش ئېھتىمالى بولغان يەنى گۇناھى كەبىرلەرنىڭ بىرسى. مانا مۇشۇنداق بىر تەلەپ پەيغەمبىرىمىزدىن سورالغان ۋاقىتتا، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھېلىقى باشقا ساھابىلەرگە ئوخشاش، ئەتراپتىكى كىشىلەر ناھايىتى غەزەپلىنىپ، ۋاي ۋاي دەپ ۋارقىراپ كەتمەستىن، بەلكى ناھايىتى سوغۇققانلىق بىلەن ئۆزىنى تۇتۇۋېلىپ تۇرۇپ، ئۇ يىگىتنى يېنىغا چاقىرىپ، ناھايىتى مۇلايىملىق بىلەن مۇئامىلە قىلغانلىقى ماۋۇ ئاجايىپ بىر ئىش. بىز، ئەلۋەتتە، بىز مۇشۇنى دېگەن ۋاقىتتا ھەممىمىز بالىمىزغا تۇتقان پوزىتسىيە، مۇئامىلىمىزنى ئەسلىشىمىز لازىم ۋە ئۇنى سېلىشتۇرۇشىمىز لازىم. بىزنىڭ بالىمىزنىڭ قىلىپ سالىدىغان بەزى خاتالىقلىرى، ھەتتا ھەر كۈنى سادىر قىلىدىغان بەزى ئىشلىرى، ھەتتا يالغان ئېيتىشلىرى، تەرەت ئالماي ناماز ئوقۇۋېلىشلىرى، تەرەت ئالمىغان بولسا ئالدىم دەپ يالغان ئېيتىشلىرى دېگەن بىر قاتار بىزنى چىچاڭشىتىۋېتىدىغان، ئاچچىقىمىزنى كەلتۈرۈۋېتىدىغان مۇشۇ ئىشلىرىنىڭ ئالدىدا مانى بىر سېلىشتۇرۇپ باقىدىغان بولساق، ئانىڭدىن كېيىن پەيغەمبىرىمىزنىڭ تۇتقان مۇئامىلىسىنى بىزنىڭ تۇتقان مۇئامىلىمىزگە سېلىشتۇرۇپ باقساق، ما يەردە بىز ئۆگىنىدىغان نەرسە ناھايىتى روشەن، ئاشكارا بولىدۇ. يەنى ناھايىتى مۇلايىملىق بىلەن مۇئامىلە قىلغان بىرىنچىسى. مەن ئىلگىرىكى نۇرغۇن سۆزلىرىمدە پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسىنى ناھايىتى كۆپ ئەسكەرتتىم. يەنى پەيغەمبىرىمىز شۇنداق دېگەن، ئاللا مۇلايىملىققا، يەنى رىفق، رىفق دېگەن شۇ مۇلايىملىق، يۇمشاقلىق دېگەن گەپ. مۇلايىملىققا قوپاللىق ۋە قاتتىقلىققا بەرمىگەن بىر كۈچنى بەرگەن، دەپ شۇنداق. يەنى ئىنسانلار بىلەن بولغان مۇناسىۋەتتە، مەيلى ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە بولسۇن، مەيلى دوستلۇق، قېرىنداشلىقتا بولسۇن، ھەتتا تىجارەتتە بولسۇن ۋە يەنى بالىلار بىلەن ئاتا-ئانا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەردە، ياكى يۇمشاقلىققا، قاتتىقلىققا بەرمىگەن كۈچنى بەرگەن دېيىشنىڭ سەۋەبى، سەن قاتتىقلىق بىلەن بۇ مەسىلىنى ھەل قىلالمايسەن، ئەسلىدە مەسىلىنى ھەل قىلىشنىڭ ئاچقۇچى مۇلايىملىقتا دېمەكچى. مەيلى بىز بۇنى بۇ تەسكەن، ئادەمگە ئېغىر كېلىدىكەن، ئادەم ئۆزىنى كونترول قىلىش ناھايىتى قىيىنكەن دەپ بىر ئالەم گەپ بىلەن سۈپەتلەيلى. ئەمما بۇ يەردە بار نەرسە مۇشۇ. ۋە بۇنى پەيغەمبىرىمىز ئۆز ئەمەلىيىتى بىلەن، مانا ئىنسان قوبۇل قىلالمايدىغان بىر تەلەپ يۈز كەلگەن ۋاقىتتا ئىپادىلىدى ۋە كۆرسەتتى. ئىككىنچىسى، ھېلىقى بىر كىرىزىس ياكى بىر مەسىلە يۈز بەرگەن ۋاقىتتىكى سوغۇققانلىق، ئېغىر بېسىقلىق. يەنى ما يەردە ھېلىقى ھېسسىياتىنىڭ كەينىگە كىرىپ كەتمەسلىك دېگەن گەپ. ھېسسىياتىنىڭ كەينىگە كىرىپ كەتمەسلىك. ئاڭلىماققىلا بۇ ئىشنىڭ ئۆزى دەرھال ئادەمنىڭ غەزىپىنى قوزغايدىغان ئىش. يەنى ئادەمنىڭ غەزەپ دېگەن نېمە؟ ھېسسىيات. يەنى ھېسسىياتنىڭ بىر تۈرى. دەل ئاشۇنداق ۋاقىتتا بەلكىم پەيغەمبىرىمىزنىڭ ئىچىدە سەل ئاچچىق كەلگەن، غەزىپى كەلگەن بولۇشى مۇمكىن. ئەمما ھەدىسنىڭ رىۋايىتىدە ياكى رەسۇلۇللاھنىڭ چىرايى ئۆزگىرىپ، ئۇنداق بولغان، مۇنداق بولغان دەيدىغان گەپ يوق. بەلكى ئىچىدە شۇنداق بىر تۇيغۇ كەلگەن بولۇشى مۇمكىن. ئەمما رەسۇلۇللا بۇنى سىرتىغا ئىپادىلىمىگەن. ئەگەر سىرتىغا ئىپادىلىگەن بولسا، رىۋايەت قىلغۇچىلار خۇددى باشقا نۇرغۇن ھەدىسلەرگە ئوخشاش، مەسىلەن، ئاچچىقلىنىپ يۈزلىرى قىزىرىپ كەتتى دېگەن ھەدىسلەر بار. بەلكى ئۇنى تىلغا ئېلىشى مۇمكىنتى. ناھايىتى ئېغىر بېسىق، سوغۇققانلىق بىلەن ئۆزىنى يوقىتىپ قويماي بۇ مەسىلىگە يۈزلەندى. يەنى ئاچچىقلىنىپ قالمىدى، چىچاڭشىپ كەتمىدى، ۋارقىراپ كەتمىدى. بۇ بىزگە مەلۇم بىر مەسىلە يۈز بەرگەن ۋاقىتتا ئۇنى ھەل قىلىشنىڭ ئەڭ ياخشى يولىنىڭ ئۆزىنى يوقىتىپ قويماسلىق ئىكەنلىكىنىمۇ كۆرسىتىدۇ. بۇ بەلكىم نوقۇل پەرزەنت تەربىيىسى ھەققىدىكى مەسىلىلا بولماستىن، مېنىڭچە بۇ دۇنيادىكى بارلىق مەسىلىلەرگە نىسبەتەن ئورتاق. مەسىلەن، بىز بۇ مەسىلىنى بىراز يوغىناتساق، خىتاينىڭ بىزگە سالغان زۇلۇملىرى ھېلىقى تەسۋىرلىگۈسىز، مىسلىسىز، ئىپادىلىگۈسىز، يەنى تىل تەسۋىرلەشتىن ئاجىز كېلىدىغان بىر زۇلۇم. ئەگەر ئۇيغۇرلار بۇ زۇلۇمدىن قۇتۇلماقچى بولسا، يەنى دۈشمىنىگە قارشى بىر غەلىبىگە ئېلىپ بارىدىغان بىر ھەرىكەت قىلاي دېسە، گەرچە بۇ زۇلۇم نەقەدەر ئېغىر، بىزنى نەقەدەر غۇرۇرىمىزنى دەپسەندە قىلسۇن، نەقەدەر بىزنى غەزەپلەندۈرسۇن، ئەمما دۈشمەنگە قارشى پىلان تۈزگەن ۋاقىتتا، ئۇ غەزەپ، نەپرەتنى ئاساس قىلىپ ئەمەس، يەنە ئەقىلنى يوقاتماي، سوغۇققانلىق بىلەن پىلان تۈزۈش كېرەكلىكىمۇ چىقىشى مۇمكىن. مۇشۇ بوكس مۇسابىقىسىدە، سىلەر ئاياللار بوكس مۇسابىقىسىدە كۆرمەيسىلەر، بەلكىم كۆرۈشۈڭلار مۇمكىن-دە. بىر مۇشت يەپ كەتكەندىن كېيىن قارشى تەرەپتىن، ئەگەر مەشىق كۆرمىگەن بوكسچى بولسا، ئۇنىڭ مۇداپىئەسى بۇزۇلۇپ كېتىدۇ. ياكى ئۇنىڭ قاتتىق ئاچچىقى كېلىپ، كۆزىگە بىر نەرسە كۆرۈنمەيدۇ. ھېلىقى كەسپىي ئەمەس ئادەم بىلەن كەسپىي بوكسچىنىڭ پەرقى شۇ يەردە. كەسپىي بوكسچىلار مۇشت يەپ كەتكەندىن كېيىنمۇ ئۇلار چۇۋۇلۇپ كەتمەيدۇ. دەرھال يەنە قولىدا مۇداپىئەنى قىلىپ تۇرىدۇ. يەنە پۇرسەت تېپىپ، قايتۇرما ھۇجۇمغا ئۆتۈشكە تەييارلىق قىلىدۇ. ئەمما كەسپىي ئەمەس كىشىلەر بىر مۇش يېگەندىن كېيىن ئۇنىڭ ئاچچىقى كېلىپ، كۆزىنى يۇمۇپ قارشى تەرەپكە تۈزۈك قارىمايلا قالايمىقان مۇشتلىشىشقا باشلايدۇ. ئۇ قانچە قالايمىقان مۇشتلاشقانسېرى شۇنچە تاياق يەيدۇ. ناھايىتى تېزلا مەغلۇپ بولىدۇ. شۇڭا مەيلى بىز مۇشتنى بىرنى يەيلى، ئىككىنى يەيلى، ئۇ ۋاقىتتا قىلىدىغان ئىش سوغۇققانلىقنى يوقاتماسلىق ۋە ئىككىنچى قەدەمنى ئويلىشىپ تۇرۇپ ئېلىش. خۇددى مۇشۇنىڭدىمۇ ئاۋۇ بىر مەسىلە. ئايەتتە ئوتتۇرىغا قويۇلغىنى بىر مەسىلە. بىر كىرىزىس ئۇمۇ، كىچىك بولسىمۇ. ئەمما پەيغەمبىرىمىز بۇ يەردە باشقا ساھابىلەر ئىپادىلىمىگەن بىر سوغۇققانلىقنى، بىر ئېغىر بېسىقلىقنى ئىپادىلىدى. ئەمدى ئۈچىنچى ناھايىتى مۇھىم دەرس، باشقا بارلىق مۇناسىۋەتلەردە، شۇ مۇناسىۋەتلەردە ئۆزئارا چۈشىنىشنى قولغا كەلتۈرۈش، ئۆزئارا چىقىشىشنى قولغا كەلتۈرۈش، يەنى مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇشنىڭ ئاچقۇچى. ھازىر تۈركلەر ئېمپاتىيە دەپ قويىدۇ. بۇنى ئۇيغۇرچە تەرجىمە قىلىش بىراز تەس. بىر نەچچە يىل بۇرۇن تۇيغۇداشلىق دەپ تەرجىمە قىلىپ قويغان ۋاقتىنچە. بۇنىڭ مەنىسى نېمە دېسە، قارشى تەرەپنىڭ ئورنىغا ئۆزىنى قويۇپ تۇرۇپ ئويلاشنى بىلىش، مەلۇم بىر مەسىلىنى. مەن بۇرۇنقى دەرسلىرىمدىمۇ، ئەگەر سىلەر بالىلارنى چۈشەنمەكچى بولساڭلار، ئۆزۈڭلار شۇ كىچىك بالىغا ئايلىنىپ تۇرۇپ ئويلاپ بېقىڭلار شۇ مەسىلىنى. يەنى ئانا بولاپ تۇرۇپ ئەمەس، دادا بولاپ تۇرۇپ ئەمەس، شۇ بالىغا ئايلىنىپ تۇرۇپ، شۇ بالىنىڭ نۇقتىسىدىن چىقىپ تۇرۇپ ئويلاپ باققان ۋاقىتتا، بالىنىڭ شۇ تاپتىكى ھېس تۇيغۇسى ۋە ئىش ھەرىكىتىنى تېخىمۇ توغرا چۈشىنىش ئىمكانىيىتىگە ئىگە بولالايمىز. ئەگەر بىز ھېلىقى ئۆزىمىزنىڭ ئورنىدىن مىدىرلىماي تۇرۇپ بۇ مەسىلىگە قارىغان ۋاقىتتا، بىز مەڭگۈ بالىنىڭ ھېس تۇيغۇسىنى، ئىش ھەرىكەتلىرىنى توغرا چۈشىنەلمەيمىز. بۇ ئاتا-ئانا بىلەن بالا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتىلا ئەمەس، بەلكى ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى جېدەلدىمۇ شۇنداق بولۇشى مۇمكىن. ئەگەر ئەر ئۆزىنى تۇتۇۋېلىپ تۇرۇپ، ئايالنىڭ نۇقتىسىغا قويۇپ ئۆزىنى ئويلاپ باقسا، باشقىچە خۇلاسىگە كەلسە، ئوخشاشلا ئايالمۇ ئەرنىڭ نۇقتىسىدا تۇرۇپ ئويلاپ باققان ۋاقىتتا باشقىچە خۇلاسىگە كېلەلىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بىر ئورتاقلىق، بىر چۈشىنىشىش ھاسىل بولۇپ، ھە، ئەسلى بۇ ئىش مۇنداقكەندە، دەپ ئۇنىڭ ھەل قىلىش يولىغا ماڭغىلى بولىدۇ. شۇڭلاشقا ما تەلەپنى قويغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ سېنىڭ بۇ ئىشىڭ خاتا، بۇ ئېغىر گۇناھ، سەن بۇنى قىلساڭ دوزاخقا كىرىپ كېتىسەن دېمەيدۇ. تامام، سەن ئەگەر شۇ گۇناھنى قىلماقچى بولساڭ، ئۇنداقتا سەن ئاشۇ گۇناھ ئەكېلىدىغان ھېس تۇيغۇنى بىر ياشاپ باققىن. سەن ئاشۇنىڭ ئانىسى بولاپ باققىن، دادىسى بولاپ باققىن، ئاكىسى بولاپ باققىن، جىيەنى بولاپ باققىن، تاغىسى بولاپ باققىن. شۇ ۋاقىتتا ئا گۇناھ ئەكېلىدىغان ھېس تۇيغۇنى ئا بالا تېتىيدۇ. يەنى سەن ئاناڭ شۇ ئىشنى قىلسا قانداق ئويلايسەن؟ قىزىڭ، ئاچا سىڭلىڭ ۋە سېنىڭ داداڭ يا ئاناڭنىڭ قىز بىر تۇغقانلىرى شۇنداق بىر ئىشنى قىلىپ قالسا، سەن قانداق ھېسسىيات بولىسەن دېگەندىن كېيىن، قېنى قىزىپ كەتكەن ئا يىگىت سوۋۇيدۇ. ئۆزىنى ئا ئورۇنغا قويغاندىن كېيىن، بۇ جىنايەتنىڭ بىر ئەركەك ئۈچۈن قوبۇل قىلغىلى بولىدىغان بىر جىنايەت ئەمەسلىكىنى، بىر ئادەمگە نىسبەتەن ئار-نومۇس نۇقتىسىدىن ئۆلۈم بىلەن باراۋەر بىر نەرسە ئىكەنلىكىنى ھېس قىلىدۇ. قانداق ھېس قىلىدۇ؟ پەيغەمبىرىمىزنىڭ ئاشۇ تاكتىكىسى بىلەن ھېس قىلىدۇ. شۇڭلاشقا بىزمۇ ھەر ۋاقىت مۇشۇ ئۆزىنى قارشى تەرەپنىڭ ئورنىدا قويۇپ تۇرۇپ ئويلايدىغان بۇ ئۇسۇلنى مۇشۇ مۇناسىۋەتلەرگە تەتبىقلىيالىساق ۋە ھەر ۋاقىت بۇنى ئۇنتۇپ قالمىساق، ئېسىمىزدە بولسا، بەك جىق، بەك ئېغىر مەسىلىنى سىلىق جايىدا ھەل قىلالايمىز. سىلىق جايىدا ھەل قىلالايمىز. ئەمدى تۆتىنچىسى، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مەسىلىنى ھەل قىلغان ۋاقىتتا مەسىلىنى ھېلىقى مۇنداق پومىداقلاپ ياكى يۆگەپ ھەل قىلغان ئەمەس. ياكى مۇنداق دېسەك، بىر قول سۇنۇپ كەتكەن بولسا ياكى جەينەك چىكەتكەن بولسا، كېپلا ئۇنى تېڭىپ قويۇپلا ئەمەس، بەلكى جەينەكنى جايىغا چۈشۈرۈش بىلەن ھەل قىلغان. يەنى، بۇ يەردە قايىل قىلىشنى ئاساس قىلغان. ئا يىگىتنى، ئا گۇناھنىڭ ئېغىرلىقىغا قايىل قىلىشنى ئاساس قىلىپ تۇرۇپ ھەل قىلغان. مەسىلەن، بىزنىڭ بالىمىز بىر مەسىلىنى خاتا قىلسا، بايام دېگىنىمىزگە ئوخشاش بىر يالغان ئېيتسا، بىز بەلكىم ئۇنىڭغا قانداق تاقابىل تۇرۇشىمىز مۇمكىن؟ بەلكىم يالغاننىڭ بىر ھارام ئىش ئىكەنلىكىنى دېيىشىمىز مۇمكىن. شۇنداقمۇ؟ يالغاننىڭ گۇناھ ئىكەنلىكىنى سۆزلىشىمىز مۇمكىن. ئەگەر بىز ما ھەدىستىن بىر ھېكمەت ئالالىساق، قايىل قىلىشنى ئاساس قىلغان دېگەن نۇقتىدىن قارىساق، ئۇ ۋاقىتتا قانداق ئويلىيالىشىمىز مۇمكىن؟ يالغاننى، بالام، بەلكىم. ئەگەر ساڭا سېنىڭ يېقىن بىر دوستۇڭ سەندىن بىر پايدا ئۈندۈرۈۋېلىش ئۈچۈن ساڭا يالغان ئېيتقان بولسا، سەن قانداق ھېسسىياتقا كېلىسەن؟ ياكى سەن مېنىڭ ئەڭ يېقىن دوستۇم مېنى ئالداپتۇ دېگەننى بايقاپ قالغان ۋاقتىڭدا، سېنىڭ قەلبىڭدە قانداق بىر ھېس تۇيغۇ بولۇشى مۇمكىن دەپ سوراپ باقساق، يالغان پەيدا قىلىدىغان ۋەيرانچىلىقلارنى بالا ھېس قىلالايدۇ. شۇنىڭ بىلەن يالغاننىڭ نوقۇل گۇناھ ئىكەنلىكىنى بىلىشتىن باشقا، يالغان ئەكېلىدىغان ۋەيرانچىلىقلارنىمۇ ھېس قىلالايدۇ ۋە شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن يېنىشى تېخىمۇ ئاسان بولۇشى مۇمكىن. بەلكىم ئوغرىلىقمۇ شۇنىڭغا ئوخشاش. ئوغرىلىق خاتا، ئوغرىلىق قىلسا قول كېسىلىدۇ دېگىلىمۇ بولىدۇ. ئەمما سەن ئويلاپ باق. سەن ئاران جاپا تارتىپ، مەسىلەن، يەكشەنبە كۈنى بىر كۈن ئەمگەك قىلىپ پۇل تاپتىڭ. 200 لىرا. ئەمما ئاپتوبۇسقا چىقتىڭ، بىر يانچۇقچى سېنىڭ يانچۇقۇڭدىن 200 لىرا پۇلنى ئوغرىلىۋالدى. ئۆيگە كەلسەڭ، بۇ پۇل يوق. شۇ ۋاقىتتىكى ھېسسىياتىڭنى ئويلاپ باق دەپ، بالىغا مۇنداق بىر تەربىيە قىلىپ باقىلى. يەنە بۇ يەردە، تەربىيىدە مەلۇم بىر ئىشنىڭ خاتالىقى، گۇناھلىقىنى بالىلارغا زورلاپ، ھە، قۇرئاندا مۇشۇنداق دېگەن، ھەدىستە مۇشۇنداق دېگەن دېيىشتىن باشقا، بالىلارنى ئىچىدىن گۇناھنىڭ ئەكېلىدىغان زىيانلىرىنى ھېس قىلدۇرۇش ئارقىلىق قايىل قىلىش ناھايىتى مۇھىم بىر مېتود. بۇ يەردە پەيغەمبىرىمىز مېنىڭچە مۇشۇ ئۇسۇلنى قوللانغان. يەنى ئىچ-ئىچىدىن ئانى قايىل قىلغان. بەشىنچى مۇھىم نەرسە بۇ يەردە. بىز ئاتا-ئانىلار ناھايىتى كۆپ سادىر قىلىپ تاشلايدىغان، بالىلارغا نىسبەتەن، بالىلارنىڭ روھىي دۇنياسىغا نىسبەتەن ناھايىتى ئېغىر دەپسەندىچىلىك ئەكېلىدىغان بىر قىلمىش بار. ئۇ بولسىمۇ، بالىنىڭ مەلۇم بىر ئىككى خاتالىقى يۈز بەرگەن ۋاقىتتا، شۇ خاتالىق بىلەن بالىغا بىر ماركا قويۇش. مەسىلەن، بالىمىز مەكتەپكە داۋاملىق ئەتىگەنلىكتە ۋاقتىدا تەييار بولمايدۇ. ئۇ ۋاقىتتا ئاتا-ئانىلار ئاستا-ئاستا نېمە دەپ قېلىشى مۇمكىن؟ بەك ئەزمە ئىكەنسەن. سەندەك ئېزىلەڭگۈ بالىنى كۆرمەپتىكەنمەن. سەندەك سۆرەلمىنى كۆرمەپتىكەنمەن دېيىشى مۇمكىن. بالىنىڭ سۆرەلمىلىك قىلىشى باشقا. بالام، سەن ما ئىشنى قىلساڭ ۋاقىت ئىسراپ بولىدۇ ياكى بۇ سۆرەلمىلىك بولىدۇ دېيىش باشقا. ئەمما بالىغا سەن سۆرەلمە، سەن ئەزمە ياكى ئىش قىلىشقا بىراز ئېرىنچەكلىك قىلسا، ھۇرۇن دېگەنگە ئوخشاش بالىنىڭ كىملىكى بىلەن بىردەكلەشتۈرۈلگەن ما قالپاقلارنى، ما ماركىلارنى چاپلاش، بالىغا نىسبەتەن ھېلىقى ئۇنىڭ روھىي دۇنياسىدا ئېغىر بىر ئىز قالدۇرۇشتىن باشقا، ئەڭ مۇھىمى، بىزنىڭ تەربىيە ئۈنۈمىمىزغۇ بولمايدۇ. ئاستا-ئاستا ئاشۇ قالپاقنى رەسمىي كىيىدۇ. مەسىلەن، ئېنىق سورىغىلى بولىدۇ ھەر پۈتۈن ئاتا-ئانىدىن. سىز مۇشۇنداق دەپ، مەسىلەن، ھەر كۈنى ئەزمىلىك قىلىدىغان بىر بالىڭىز بولسا، سىز، «سەن ئەزمە، سەن داۋاملىق مۇشۇنداق قىلىسەن» دېيىش ئارقىلىق مۇشۇ بالىدىكى ئاشۇ ئىشنى ئوڭشىغىلى بولدىمۇ؟ مۇشۇ ئوڭشىيالىغان بىر ئانا-دادا بارمۇ؟ بۇ مەسىلىنى ھەل قىلالىغانلار بارمۇ؟ ئاشۇنداق دېيىش ئارقىلىق. ئاشۇنداق دېيىش ئارقىلىق بىز ئۆزىمىزنىڭ ھېسسىياتىنى تۆككەن بولۇشىمىز مۇمكىن. ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئۇ پىغاننى سىرتقا چېچىۋېتىشتىن باشقا، بالىنىڭ ھەرىكىتىدە ھېچقانداق ئۆزگىرىش ھاسىل قىلالمايمىز ئەمەلىيەتتە. ئەمەلىيەتتە ئۇ قالپاقنى كىيگۈزۈش ئاستا-ئاستا بالىغا نىسبەتەن، «مەن راست ئەزمە ئىكەنمەن، مەن زادى بۇ ئىشقا ئامال يوق ئىكەنمەن-دە» دەپ، ئۆزىنىڭ كىملىكىنىڭ بىر پارچىسىغا ئايلاندۇرۇۋالىدۇ. بۇ تېخىمۇ خەتەرلىك. يەنى بىز بالىنى ئاشۇ ئىشنى قىلمىسۇن دېگەنسېرى، بىز چاپلىغان بۇ ماركا بالا تەرىپىدىن ئاستا-ئاستا ئۆزلەشتۈرۈلىدۇ. مەسىلەن، بالىنى قورقۇنچاق دېيىش بىلەن، توغرا، بۇ ئىشتىن ھەممە ئادەم قورقىدۇ، بالام. سېنىڭ قورقۇشۇڭنى توغرا چۈشىنىمەن. مەنمۇ قورقۇتتۇم كىچىك ۋاقتىمدا. بۇ نورمال ئىش، دەپ تۇرۇپ، ئۇنىڭ قورقۇشىنىڭ خاتالىقىنى ئىپادىلەش باشقا. ئەمما ئوغۇل دېگەنمۇ قورقامدۇ، سەن بىر قورقۇنچاقكەنسەن دېيىش، بۇ پۈتۈنلەي باشقا. يەنى بۇ يەردە پەيغەمبىرىمىز ئۇ گۇناھنى قىلىمەن دېگەن چاغدا، ئانى كۆتۈرۈپ كەلگەن ۋاقىتتا، پەيغەمبىرىمىز ئۇنىڭغا ئانداق بىر ماركا چاپلىمىدى. سەن مۇنداق ئىكەنسەن، سەن مۇنداق ئادەم ئىكەنسەن دېمىدى. ئۇنىڭ كىملىكىدىن ھەرىكەتنى ئايرىپ تۇرۇپ ئانالىز قىلدى ۋە شۇنداق ھەل قىلدى. بۇ بەشىنچىسى. بۇ بەشىنچىسى. ئەمدى ئالتىنچىسى، ئالتىنچىسى، مەن باشتا مۇلايىملىق بىلەن مۇئامىلە قىلىش دەپتىمەن، ئەمەلىيەتتە ئىككىنچىسى بىلەن ئالتىنچىسى مەلۇم جەھەتتە ئوخشاشلىققا ئىگە. يەنى مەسىلىنى يەنە مېھىر-مۇھەببەت بىلەن ھەل قىلىش. پەيغەمبىرىمىزنىڭ يېنىدىن ئاشۇ يىگىت قانداق ھېسسىيات بىلەن قوپاپ كەتكەن بولۇشى مۇمكىن؟ تەسەۋۋۇر قىلىپ باقساق بولىدۇ. بىرىنچىدىن، ئادەملەر بار يەردە، سورۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بالىنىڭ ئىناۋىتىنى يۈزىنى تۆكمىدى. باشقىلارنىڭمۇ ئۇنداق قىلىشىغا يول قويمىدى. ۋاي ۋاي دېگەن ۋاقىتتا بېسىق تۇردى، ئۆز يېنىغا چاقىرىپ ئەكېلىپ بۇ گەپنى دېدى. چۈنكى بىر ئادەم، بىر ياش يىگىت، بىر بالا ئەڭ ئېسىدىن چىقمايدىغان روھىي زەربە، كۆپچىلىكنىڭ ئالدىدا يېگەن زەربە. ئۇنىڭ يالغۇز چاغدىكىسى بىلەن باشقىلارنىڭ ئالدىدا يېگەن زەربە. مەسىلەن، مېھماننىڭ ئالدىدا يېگەن زەربە بولۇشى مۇمكىن. ياكى باشقا ساۋاقداشلىرىنىڭ ئالدىدا. ياكى كوچىدا ھەممە ئادەم بار يەردە مەلۇم بىر خاتالىقنى سادىر قىلغان بولسا. بۇ خىل زەربىلەر بىز كۆڭلىمىزدە مەن تەربىيە قىلدىم، مەن توغرا گەپ قىلدىم دەپ ئويلايمىز. ئەمما بالىغا نىسبەتەن ئۇ زەربە. يەنى ئۇ جىق ئادەم بار يەردە ئۇنىڭ ھېلىقى غۇرۇرىنى دەپسەندە قىلىش بىلەن باراۋەر. چۈنكى ھەر قانداق ئادەمدە، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، بىز دائىم تەكىتلەۋاتىمىز. بىز ئەڭ ھېلىقى ئېسىمىزدىن چىقىپ كېتىدىغان بىر تەرىپى، ئاشۇ كىچىك بالىدا، ئاشۇ بىزدىكى چوڭ ئادەملەرگە ئوخشاش بىر كۆڭۈلنىڭ، بىر يۈرەكنىڭ، بىر ھېسسىياتنىڭ، بىر غۇرۇرنىڭ بولىدىغانلىقىنى ئۇنتۇپ قالىمىز. بۇ دېگەن كىچىك بالا دېگەندىن كېيىنلا، بىزنىڭ بۇنى ئۇنتۇپ قېلىۋاتقانلىقىمىزنى، ھەتتا پۈتۈنلەي نەزەردىن ساقىت قىلىدىغانلىقىمىزنى كۆرسىتىدۇ. يەنى ئاشۇنداق بىر ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە مېھىر-مۇھەببەت بىلەن مۇئامىلە قىلدى. باشقىلار ئالدىدا لەت قىلمىدى. باشقىلار ئالدىدا ئەيىبلىمىدى. ئالتىنچىسى بۇ. ئەمدى يەتتىنچىسى ئەڭ مۇھىم ئۇسۇل. قانداق قىلدى پەيغەمبىرىمىز ئەڭ ئاخىرىدا؟ ئۇ تەربىيەنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنى قايىل قىلىپ بولغاندىن كېيىن، ئاللاھتىن ئۇ يىگىتكە دۇئا قىلدى. يەنى تەربىيەدە ئەڭ مۇھىم ئىشنىڭ بىرسى، ھېچبىر زامان دۇئانى تەربىيىمىزدە كەم قىلماسلىق. چۈنكى ئاخىرقى ھېسابتا، ئاخىرقى ھېسابتا شۇ نەرسە بىز ھېلىقى ئېسىمىزدە ئېنىق بولسۇن. بىر بالىنىڭ قەلبى، ھېس تۇيغۇسى بىزنىڭ قولىمىزدا ئەمەس. ھەتتا بىز دادىسى، ئانىسى بولغان تەقدىردىمۇ، ئاللا پەقەت بىز ئارقىلىق بۇ دۇنياغا ئاپىرىدە قىلغان. بىز ئۇنىڭ بۇ دۇنياغا كېلىشتىكى بىر ۋاسىتىسى. ئەمما ئاللا ئۇ بالىنىمۇ ئانىسىغا، دادىسىغا ئوخشىمايدىغان بىر پسىخىك قۇرۇلمىدا، بىر روھىي تۈزۈلۈشتە ياراتقان. ئاخىرقى ھېسابتا ئۇنىڭ توغرا يولدا مېڭىشى، مىجەز خاراكتېرىنىڭ مۇنداقراق بولۇشى، ئەدەپ-ئەخلاقىنىڭ باشقىچىراق شەكىلدە بولۇشى ئاتا-ئانا مۇتلەق بەلگىلىيەلەيدىغان نەرسە ئەمەس. بىز تەسىر كۆرسىتەلەيمىز تەربىيىمىز ئارقىلىق. ئەمما مەن مۇنداق قىلايچۇ؟ مەسىلەن، قايسى ئانا، قايسى دادا قورقماي شۇنى ئىددىئا قىلىپ دېيەلەيدۇ: مەن بالامنى مانداق ئەخلاقلىق قىلىۋاتتىم، مەن بالامنى مۇنداق تىرىشچان قىلىۋاتتىم دېيەلەيدۇ؟ ھېچكىم دېيەلمەيدۇ. بىز تەسىر كۆرسەتكەن بولۇشىمىز مۇمكىن. يەنى ئاخىرقى ھېسابتا ئىنسانلارنىڭ قەلبى ۋە روھى ئاللانىڭ ئىلكىدە. ئاللانىڭ ئىلكىدە. ئۇنىڭ ئۈچۈن ھەر ۋاقىت دۇئا قىلىش، ھەر ۋاقىت بالىنىڭ ھىدايىتى ئۈچۈن، ئەخلاقى ئۈچۈن، مىجەز خاراكتېرىنىڭ گۈزەل يېتىلىشى ئۈچۈن، خۇلقى ئۈچۈن دۇئا قىلىش ئانا، دادا ھېچبىر زامان ئۇنتۇپ قالسا بولمايدىغان بىر ئىش. بىز قۇرئانى كەرىمدە بىز ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ، زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ، نۇرغۇن پەيغەمبەرلەرنىڭ، مەسىلەن، نېمىنىڭ، ھەزرىتى لوقماننىڭ پەرزەنتى ئۈچۈن قىلغان دۇئالىرىنى بىلىمىز. ئۇ بىكارغا ئۇنداق ئەمەس. ئاللا قۇرئانى كەرىمدە ئۇنى بىكارغا بىزگە ئۆگەتمەيدۇ. دۇئا، دۇئا، دۇئا. مەن ئۆتكەندە ھەقلىق دەرس قىلغان ۋاقىتتا، ئاشۇ بالىلارنىڭ دىنىي كىملىكىگە تەسىر كۆرسىتىدىغان ئۇسۇللىرىنى سۆزلىگەن چاغدا، مەن ھېلىقى ئامېرىكىدا تۇرىدىغان خىناخان مۇختارغۇ دەيمەن ئايالنىڭ ئىسمى. ئاشۇنىڭ بىر دەرسى ئۇچراپ قېلىپ، ناھايىتى تەسىر قىلىپ، ئاشۇ بىر نۇقتىغا يىغىنچاقلاپ سۆزلىگەن ۋاقتىمدا، ئۇ ئايالنىڭ دەرسى شۇ. ھېلىقى مەن، ھېلىقى شۇ 10-15 يىللىق ھاياتىمدا قايسى ئائىلىگە بارسام، قايسى قېرىندىشىمنىڭ ئۆيىگە كەلسەم، ئاشۇنداق بىز بىلەن بىللە ناماز ئوقۇغان، نامازدىن كېيىن زىكىر ئوقۇغان، ھېلىقى نامازلىقى، ئىبادەتلىكى ناھايىتى ئىشتىياق بىلەن، قۇرئانغا ئىشتىياق بىلەن، ئەدەپ-ئەخلاقتا ناھايىتى ئىسلام ئەخلاقى بىلەن ئەخلاقلانغان ھەر بىر بالىنى كۆرگەن چېغىمدا مەن مەخسۇس ۋاقىت چىقىرىپ، شۇلارنىڭ ئانىسى، دادىسى بىلەن پاراڭلاشتىم، دېدى. سىز نېمە ئىش قىلدىڭىز بۇ بالىڭىز مۇنداق بولغۇدەك؟ دېمەك، ھېلىقى 10-15 يىللىق ئاشۇ سان-ساناقسىز ئاشۇ خىل بالىلارنىڭ ئاتا-ئانىسى بىلەن سۆھبەتلىشىش ئارقىلىق ئەكەلگەن خۇلاسىنىڭ بىرسى ۋە ئەڭ ئاخىرىدىكى ۋە ئەڭ مۇھىمى دەيدۇ. ئۇ ئايال ئاشۇ ماقالە قىلىپ يېزىپتىكەنتۇق. دۇئا، دۇئا، دۇئا دەپ ئۈندەش بەلگىسىدىن ئۈچ بار. يەنى پۈتۈن بالىسى ناھايىتى ئەجەب ھېلىقى زوقلانغۇدەك بىر مۇسۇلمان بالا بولاپتۇ دېگەنلا بالا بولسا، ھەر بىر ئانا دادا چوقۇم مۇشۇنى ماڭا دېدى دەيدۇ. دائىم دۇئا قىلدۇق دېگەن گەپنى دېدى. مەسىلەن، پەيغەمبىرىمىزنىڭ مۇنۇ، مۇشۇ مىسالدىمۇ مەخسۇس دۇئا قىلدى ۋە كېيىن نېمە دەيدۇ؟ كېيىن بۇ بالىنىڭ ناھايىتى ياخشى بولاپ كەتكىنىنى ھەممە ئادەم كۆردى دەيدۇ. يەنى ئۇ خىل يولدىن تولۇق يانغانلىقىنى ھەممە ئادەم كۆردى. يەنى پەيغەمبىرىمىزنىڭ دۇئاسىغا نائىل بولدى. ئەمدى پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسلىرى، ئىش ھەرىكەتلىرى ھېلىقى قىيامەتكىچە پۈتۈن مۆمىن مۇسۇلمانلارغا يېتەكچى. ھەر بىر سۆزىدىن، ھەر بىر ھەرىكىتىدىن ئەستايىدىل ئويلانغان ۋاقتىمىزدا، ھېلىقى ئويلاپ باقمىغان، ئېسىمىزگە كەلمىگەن ھېكمەتلەر مۇجەسسەملەنگەن. شۇڭا يۇقىرىقى مۇشۇ ھەدىستىمۇ مېنىڭ ئاخىرقى تەۋسىيەم شۇ، ئانىلارغا. مەن بالامنىڭ خاتالىقلىرىغا قانداق مۇئامىلە قىلىمەن؟ بالامنىڭ سادىر قىلغان خاتالىقلىرىنى مۇشۇ يىگىت پەيغەمبىرىمىزدىن تەلەپ قىلغان قىلىچنى شۇ گۇناھ بىلەن سېلىشتۇرغىلى بولامدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق مۇئامىلە قىلدى؟ مەن قانداق مۇئامىلە قىلىۋاتىمەن؟ دېگەن مۇشۇ نەرسە ئېسىمىزدە بولسا ۋە بۇ ھەدىس بىزگە ئىما قىلغان بۇ ھېكمەتنىڭ قەدرىگە يەتسەك ۋە قەدرىگە يېتىشلا كۇپايە ئەمەس، ئەلۋەتتە. ئىش ھەرىكىتىمىزدە ئادەتلەنگەن ۋاقتىمىزدا، ئۆزىمىزنى تۇتۇۋالالىغان ۋاقتىمىزدا، تەتبىقلىيالىغان ۋاقتىمىزدا، ئانىڭدىن كېيىن بىز بۇ ھەدىسكە ئەمەل قىلغان بولىمىز. بۇ ھەدىسنى ھاياتىمىزدىكى، پەرزەنت بىلەن بولغان مۇناسىۋىتىمىزدىكى ئەمەلىيەتتە ھەقىقىي يېتەكچى پىرىنسىپ قىلىپ بەرپا قىلغان بولىمىز. بولمىسا، ئايەتلەرنى ئوقۇش، ھەدىسلەرنى ئوقۇش، چۈشىنىش ھەتتا تەس ئەمەس. ئەڭ تەس بولغىنى نېمە؟ ئۇنى بىر ئادەتكە ئايلاندۇرۇش، ھاياتىمىزدا مۇشۇ مەسىلە دۇچ كەلگەن ۋاقىتتا ئىجرا قىلىدىغان، ئەمەل قىلىدىغان بىر پىرىنسىپقا ئايلاندۇرۇش. ئاللا ھەممىمىزنى بۇ ھەدىستىكى ھېكمەتنى ئاڭقىرىشقا ۋە ئەمەلىيىتىمىزدە ئاشۇنداق ئۆزگەرمەس بىر پىرىنسىپ قىلىپ ئەمەل قىلىشقا ئاللا نېسىپ قىلسۇن.